بلوچی۔ دروت و درہبات، شرپدیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپداں شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ تہا زبان و لبزانک ءَ گوں ہمگرنچیں واجہاں گوں گند و نند کنیں، گوں آہاں گپ و تران کنیں۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان ایں، چہ پیشہ ءَ یک استادے، بلوچی ءِ جوانیں پٹ و پولکارے، نبشتہ کارے، شاعری ہم کنت و مرچی باندا عطا شاد ڈگری کالج ءَ استادے، ہمودا وانینگ ءَ ایں۔ مئے مرچی مہمان انت واجہ میر بلوچ خان۔ واجہ میر بلوچ خان، ما ترا وش اتک کنیں وتی مراگش ءَ کہ تو گوں ما ہم دیوان ئے۔ تئی منتوار ایں کہ تو مارا وہد دات۔ منتوار واجہ اسحاق خاموش، تئی باز باز منت کہ تو اتکے مئے وڑیں کہ استیں کمتریں مردمے کہ استیں شرپ بخشات، تئی باز باز منتوار۔ سلامت بات ئے۔ میر، تو گوادر ءَ بوتگ ئے، اودا بلوچی وانینتا۔ چونی وت تو جرنلزم کتا، تئی فیلڈ جرنلزم ایں۔ بلے بلوچی ءَ کہ استیں اودا تو وانینتا، اے چونیں تجربہ ئے بوتا؟ اودا اولی رندا کہ تو اپوائنٹ بوتگ ئے، 12 سال ءَ اودا ونتا۔ شمئے اودا اسٹوڈنٹ کہ استیں تو وانینتگاں و انگت ءَ وانگاں، آہانی شوق، میل گوں بلوچی ءَ چون بوتا؟ جی ہو۔ گوادر چونائی ءَ ہما زرخیزیں زمین ایں کہ اودا گوں بلوچی ءَ زمانگ ءَ چہ سید ءِ دور ءَ بگر تا اے وہد ءَ بیا، اودا شوق داروک، حب داروک باز ایں، نبشتہ کار، شاعر۔ و اے نوک باندیں ورنا کہ کاں میٹرک ءَ پاس کناں، مئے کرا کاں، اشانی توکا گیشتر کہ آرٹس ءَ داخلہ زوراں، آیانی توکا گیشتر بلوچی حب داروکاں۔ اگاں نبشتہ نہ کتگ اش، چمداں چہ باز ہمدے نبشتہ کار جوڑ بوتا، وانوک ہمدے جوڑ بوتا، شاعر جوڑ بوتا۔ صحیح۔ تو اشی مثال ءَ من دیاں کہ ما بیگاہ کہ وانینگا اتاں گرلز کالج ءَ، گرلز سیکشن ءَ، تو مریم سلیمان کہ آ سفرنامہ ای نبشتہ کتا بلوچی ءَ، جوانیں سفرنامہ ای۔ جی، جی۔ تو آئی ءَ را ما سکین داتگا، چونکہ ڈنا شتگا، من گوں گڑا تو وتی کہ استیں سفرنامہ ہم نبشتہ بکن، من چارانی پد رندا اش تو کمی بیشی بی۔ تو آئی ءَ نبشتہ کو، من چارت، اش توکا یعنی آ وڑا خراب نہ، شریں۔ پدا ہمے سفرنامہ پبلش کو، دیما اتک۔ صحیح۔ تو یعنی کہ فیمیلانی توکا ہم کہ استیں بازیں ذوق داروک بوتگاں، تو میل اسٹوڈنٹانی توکا بزاں بھی است۔ استاں، اے سلسلہ جاری ہے۔ جوان۔ گوادر ءَ کسے اودا لبزانکی چاگردانی توکا ہم تو بار زرتا، پروگرام بوتگاں، مراگش بوتگاں اودا۔ مریم سلیمان ءِ تو نام گپت، ایشی ءَ چہ ابید کہ آ کہ مستیں لبزانک ءَ گوں تعلق نیست، سیادی نیست، نوکیں مردم اتکگاں، بلے ہا انوں موجودہ وہد ءَ لکھگاں چہ شمئے شاگرداں کہ شما اودا وانینتگاں استاں؟ شاگرد باز ایں، شاگرد کہ استیں یونیورسٹی ءَ ہم بازیں وانگا ہاں۔ نوں اے وہد ءَ من نام ہن یاد نہ آں، بہرحال چیزے بلوچستان یونیورسٹی ءَ بالاچ قادر ہم اے وقت ءَ کہ بی ایس او ءِ توکا ایکٹیو ایں، ہم صحیح۔ شاگردان توکا بوتا۔ جوان۔ و دگہ ہم فیمیل ان توکا نبشتہ کار بوتگاں و بچک ہم ہستاں، اے وقت ءَ من نام یادش نہ آں۔ بلے چمداں چہ شروع بوتا، باز کس نبشتہ کاری شروع بوتا۔ تئی وتی فیلڈ کہ استیں تو استادے وانینے، بلے ما گندیں کہ تو وہد وہد سرا پٹ و پولی نبشتانک ہم نویسے، آزمانک ہم نبشتہ کنے، شاعری ہم نبشتہ کنے۔ تو مئے چاروک و گوشداروک ءِ گپاں ہاناں بگوش کہ تئی اصل فیلڈ چی انت کہ تو تئی واہگ حب گیشتر گوں کجا، افسانہ ءِ نیمگا، پٹ و پول ءِ نیمگا، پچے اے سجہیں تکاں تو کار کنگا ئے؟ جی ہو، منی چونائی ءَ جندے وتی شوق حب کہ استیں آ پٹ و پول ءِ نیمگا ایں۔ ما گیشتر کہ استیں منی کرا پٹ و پولی انچیں چیز استاں کہ ما پٹ و پول کتگاں، بلکہ آ بازیں مردماں نہ دیستگاں یا آنی کرا نیستاں۔ ہاں۔ ما قصہانی سرا ہوں کار کتا، منی کرا دو کہ استیں رجسٹر استاں، ما قصہ لکھتگاں ایرا منی کرا۔ واہ، اے قصہ تو دگہ مردماں چی ریکارڈ کتگاں؟ ریکارڈ چی، باز جوانیں کوئی مردماں، کماشاں، ادا بازیں جاگہاں۔ دگہ کارے منی ایشیں کہ ما کوہی کاؤ بچانی سرا ہوں چیزے کار کتا، بلے کمپلیٹ نہ ایں۔ کاؤ بچ آہانی پدا، آہانی پجار و آ کجام جاگہ کارمرز باں، کجام جاگہ مردم ورنتش، پس گوکش وراں یا دوائیاں، اے حوالہ ہم منی یک کارے ہستیں، باقاعدہ۔ زبردست، باز زبردست۔ اے منی کرا رجسٹری توکا درج ایں، ایر انت، تو کتابی چک نہ داتگاں۔ و دومی ایشیں کہ ما موسیقی شخصیتانی سرا ہوں، منا گوں موسیقاراں سک باز حب و واہگ است، دوستی است۔ کہ باز انچیں موسیقار بوتگاں کہ بلوچستان ءِ توکا آہانی مزنیں کردے بوتا، مزنیں کنٹریبیوشنے بوتا۔ من ہمے واسطہ ترا اے جست کو کہ تئی یک پٹ پولی نبشتانکے امام سلائی، امام الدین سلائی۔ امام الدین سلائی بابت ءَ، آئی توکا ہمینچو انفارمیشن کہ استیں ما دیستگا کہ اے یک رباب جنوکے بوتا و ایشی ءَ کہ استیں ہندوستان ءَ لتا منگیشکر ءِ یک صوتی ءِ گانا ءِ توکا ہم کہ استیں یک جاگہے یک پیسے کہ استیں جتا۔ تو اے وڑیں مردمانی شوہازگ، جی وتی گپا دیما بر۔ جی ہو۔ اصل ءَ منی ای زنے ای شوق چہ کجا پیدا بو؟ من اے ٹائم اسلام آباد ءَ اتاں، من سنگتی است پروفیسر ہمود گورڈن کالج ءَ۔ آ موسیقی ءِ شخصیت آئی پٹ پول کتاں، گشت ادا اودا۔ من سنگت ءَ تو فون کو، من حال احوال کو، کدی کدی من کرا ات، نوجوان مردم یا آئی ءَ تقریباً کلاسیکل، نیم کلاسیکل و نوکیں کہ است موسیقارانی سرا سک باز پٹ پول کتگ۔ آئی ءِ سئے کتاب اتاں موسیقی سرا۔ واہ۔ سر سنسار آئی کتابے باز مشہور ہیں۔ تو من اے کتاب ایشی چاپ کتا، من داتا، منی کرا ہستا، من اے کتاب وانا، بری بری منی توکا شوقی پیداک بی کہ یار، مئے بلوچی انکس، مئے سرزمین سرا، بلوچ سرزمین سرا، یا بلوچ انکس موسیقار یا گشندہ ہاں، آ گار و گما، گمنام ہاں، نام مردم نزان۔ صحیح۔ تو منی توکا ہمیدا یک کتابانی وانگا چی یک منی تجربہ ہے بو کہ دلا من گوشت کہ ہمیں پروفیسر شہباز وڑیں چی کاری بکناں کہ من موسیقار بپٹاں، بپولاں، در بگیجاں کہ گاراں، ہن سر نبشتانک نبشت کنگ نہ بوتا، پٹ پول نہ بوتا۔ جوان، جوان، جوان۔ تو امام الدین صلاحی کہ استے، ما کوئٹہ شتگتا، اودا میں آرٹ کونسل واجکاری استا، تم ملازم آئی پیروک بوتا۔ تو آئی بارہ اول سر ما جست و پد کتگا، آئی من بازیں معلومات دا۔ پدا ریڈیو ایشی باز ریکارڈنگ است، ریڈیو پاکستان ایشی عکس ہم لگتا، اودا سنٹرل، کہ استے، اسلام آباد ہم، چی، سنٹرل پروڈکشن کہ استے، اودا ہم آئی تصویر لگتا، بلاول بلجی ہم ناکو فیض محمد پجی۔ جی، جی۔ تو مچار ای مزنیں موسیقاری کہ ایشی ہندوستان کہ استے شتا اودا کہ استے پرفارم کتا و باقاعدہ یہ فیس استا فلم انڈسٹری توکا، جی۔ میوزک توکا۔ پدا افغانستان شتا باقاعدہ شاہ افغانستان شاہ کہ استے حکومت ہر لوٹائینتا۔ آئی واہ۔ ہاں، دربار توکا یک عمر علی خان یک موسیقاری بوتا، رباب نوازی، ہمائی گوں جتگی گوں۔ واہ۔ تو مچاری یک بلائیں کہ استے موسیقاری بوتا، بلوچستان بلائیں نام ہے۔ تو ہمے ہوار ہم پدا نبشتانک لکھ کہ منی وہد نبشتانک سک باز آں موسیقی سرا، جوان، سک باز آں۔ باز جوان۔ ایشی چہ علاوہ امام الدین صلاحی ابید دگہ بلوچ ازمکارانی سرا تو کئی سرا کار کتا؟ من جی، ما ماگی سرا نبشتہ کتا، بانک ماگی ہے۔ جوان۔ بانک ماگی سرا منی خیال ءَ صبا دشتیاری غالباً مضمون نبشتہ کتا یا منی خیال یاد نہ بی، بہرحال صبا صاحب کرا کہ من نشتگیں، مدام آئی ماگی کہ سوت و زہیروں گوش داشتگاں، تو یونیورسٹی ءَ۔ صحیح۔ گڑا ما صبا چی باز جست کتا ہمے چیزانی بارہ کہ صبا صاحب اے کئے؟ گڑا صبا ہمارا سک باز معلومات داتا ماگی بابتا۔ و پدا دگہ من کہ ایران سنگتی است ات، ہمائی چی ما باز جست پد کتگا۔ تو ماگی سرا ہم منی نبشتانک کہ من نبشتہ کتا، جاگے چاپ بوتا، بلے من کتابے توکا مان ہے۔ و خیر جان فیض کہ ناکو فیض محمد مستریں بچ بوتا، ردمسٹی بوتا و شاعری بوتا۔ آئی سرا ہم نبشتہ کنگ نہ بوتا، اے وہد کسا نبشتہ نہ کتا۔ صحیح، صحیح۔ ایشی سرا ما تفصیلی مضمون نبشتہ کتا، باز جوان، تفصیلی۔ باز جوان، باز جوان۔ باقی ای وڑے سک بازیں کہ آن سرا نبشتانک نہ، بلکہ یک لفظے لکھگ نہ بوتا، موسیقارانی سرا، صحیح۔ بلوچ زیملکارانی سرا، سازندہانی سرا۔ تو باز ما پٹتگاں، پوریتگاں، ایشی سرا نبشتہ کتگاں، تقریباً ای کتابے چی انگا کتابے مواد چی گیشتر باں، کمتر نہ باں۔ چونائی ءَ تئی جند ءَ ساز و زیمر ءَ گوں حب است، چو کہ تئی برات روشن علی، آ جی۔ گشندہ ئے، آ نوں جی۔ گشندہ ئے پڑا اتکہ شریں گشندہ ئے۔ تئی جند ءَ وتی گشندہ ئے چو، جی، واجہ ایسا خاموش گپ اش انت کہ ما بچے خاندانی اوڑیں بچے نہ، بلے ما شوق داروک آں۔ ما چو وت لوگا شوقیں یا برات آں یا روشن ایں، مارا چونے موسیقی سک باز شوق ایں۔ شمئے لوگ علمی ماحول اے، علمی ماحول عابد علی صاحب ایں کہ استیں استاد ایں کوئٹہ ءَ، اور شریف میر تئی برات ہم کہ استیں استاد ایں۔ اور بلے گوشدارگ سوت گانا موسیقی ہر یک کے تقریباً تبا گوں ہوار کپی۔ استیں وہدا مئے کرا لبزانک ءِ ساچگ بوگا ایں، بلوچ خان، مطلب، ما پر امید ایں کہ شریں رنگے ءَ دیما روگا ایں، کار کنگا، مردم نبشتہ کنگا ہاں۔ بلے ہمے سوال وہد وہد سرا منی مجگا پاد کیت کہ مئے کرا ہما کجام کجام تکاں کہ آنی سرا کار کنگ ءِ ضرورت ایں کہ کار بی، ایز اے یک لٹریری مردمے، ایز اے یک استادے، تو اے بابت ءَ چے جیڑے؟ جی ہو۔ ما سر گیشتر ماراں کہ مئے وہدا شاعری و سک دیما شتا۔ ما وتی کلاسیکل پوئٹری ءَ بچاراں، تو مستشرقین ءَ بگر برٹش دوریگاں کہ ہاں پٹ و پول کتا و پدا مئے جندے مردم اتکگاں، نوکیں شاعری شروع بوتا، گل خان ءَ بگر تا سیادہ تئی دیما بیا، اے وہدا ہم شاعری کریئیشن بوگا ایں، تخلیق بوگا ایں۔ جی، جی۔ شاعری ترا من ترا گوشاں کساس مارا 400، 500 ءَ چہ شعری کتاب کہ استیں بلوچی ءَ را گیش است۔ او افسانہ ہم باز نبشتہ کنگ بوگا ایں۔ ناول ءِ پڑا ما بچاراں منیر بادینی و غنی پرواز و دگہ بازیں نبشتہ کاراں ناول ہم دیما برتا یک حدے ءَ۔ جان۔ بازیں دگہ نوکیں ناول نگار ہستاں، بلے اے نامداریں کس ناول نگاراں۔ باقی من سوچاں، من ماراں کہ باید ایشیں کہ مردم انچیں فیلڈے ءَ کس دستا بگی، انچیں یک تکی دستا بگی کہ آ تکا بلوچی ءَ کار نہ بوتا یا کم کار بوتا یا مردمانی دلگوش آ دیما نہ انت۔ تو منی جندے سوچ اشیں کہ اے وہدا مئے فوکلور کہ استیں گار بوگا ایں، لوک ادب، چیزی کتاب نبشتہ کنگ بوتا۔ صحیح۔ مئے کہ استیں موسیقی پڑا بلوچی کہ استیں موسیقی بنائے یک پڑے بلوچی، بلوچی جی، جی، توکا بالکل۔ مزنیں شایگانیں پڑے۔ اے شخصیت بوتگ، اے شخصیت مئے گار آں، بازا خدمت کتا، بلائیں بلائیں خدمت آہاں کتا، بلوچی زبان ءَ آہانی بابت ءَ یک لبزے نبشتہ کنگ نہ بوتا۔ مئے گیدی لبزانک ایں کہ استیں، آ ہم کہ استیں مخلوق ءِ سینگان ایں تو تنی وقت انگا گار بوان ایں تو ہرچی کماشانی یاد ءَ روان ایں، بازیں چی مئے کرا چاچ و بتل و قصہ استاں کہ آ تنی وقت مردم دیما نیتکگاں بالکل۔ یا نہ اشکتگاں آئی۔ تو ایشی ءَ چہ ابید مئے چہ بلوچی زبان ءِ جغرافیکل اگاں حدود ما بزوراں تا ڈیرہ غازی خان و تا پنجاب ءَ برو، اودا ہم مئے کہ استیں بلائیں گشوکانی بلوچی زبان ءِ، بے شک آنی لہجہ بدل ایں، بلے گشوک استاں۔ تو اے ریجن ءَ مثلاً تو برو ادا کہ استیں بلوچی ءِ سرا ہچ وڑیں کار نہ بوتا۔ اسحاق خاموش ترا باور کن، من سر یاد سبی ءَ کپتگ ءَ یا ڈاڈر ءِ علاقہ، اودا بلوچی ءِ ہمے کماشیں مردم ہمینچو شعر، شے مرید ءِ کلاسیکل یات، ہمینچو چاچ یات، ہمینچو داستان یات کہ مردم گوشی بلوچی ہمدا ایں۔ بلے ریکارڈ نہ بوتگ، بلے ہچ نہیں، بلے گار، بگار۔ من ہمے خاطر گوشاں کہ بلوچی، بلوچانی ہمینکس مزنیں جغرافیہ اے، ہمینکس مزنیں ایریا اے کہ بازیں ریجن ءَ کار بوتا، بازیں ریجن ءَ کار نہ بوتا۔ اے وقت ءَ ضرورت ایش ایں کہ ما بایدیں ہما ریجن ءَ کہ مئے کار نہ بوتا، ہما ریجن ءَ کہ بلوچ است نشتگ، بلوچی گپ جناں، آ علاقہ ہم کار بہ بیت و درستیں چیز پٹ و پول کنگ بہ باں۔ منی جند ءِ سوچ اے وھد ءَ پٹ و پول ءِ کہ ما شما پٹ و پول کہ استیں بایدیں ضرورت ایں مئے کہ صحیح۔ دیما بیت۔ بچار آ دمگ ءَ تئی ڈیرہ غازی خان یا اے سبی و بولان و اے دمگ ءَ کہ تو روئے واقعی مطلب ترا بازیں کہ استیں چیز دست کپی۔ بلے ایشی ءِ سرا کار نہ بوگ ءِ سبب تئی خیال ءَ چی ایں؟ یک کمیونیکیشن گیپے استیں، چونکہ مکران ءَ اے دمگاں لبزانکی چست و ایر گیشتر بوتگاں، شال ءَ گیشتر بوتگاں، کراچی ءَ گیشتر بوتگاں، اودا نہ۔ تو باید اے نہ ات کہ مئے ہما لبزانکی مردم تربت ءَ، گوادر ءَ، کراچی ءَ نشتگاں، یک انچیں سلسلہ یے، یک انچیں رابطہ یے جوڑ بہ بی کہ روا بہ بی کہ ہما مردماں یک ادبی سنچے استیں یا ساز زیمرا گوں نزیکی استیں، یا چوشیں راہے در اتک کت کنت یا نہ؟ بالکل۔ ایشی سر یک ایشی کہ مئے ما سستگاں، کمیونیکیشن گیپ است نا۔ ہاں۔ کمیونیکیشن گیپ مئے مخلوق بلوچ اندر چونہ شروع ہم بوتا، قبائلی صورت مردم یک علاقہ چہ دومی علاقہ شتگاں، پدا بالکل سستگاں یک دومی ءَ۔ اے وھد ءَ ہم اے چیز ہستاں کہ ما چہ نصیر آباد ءَ، سبی ءَ، ڈاڈر ءَ یا رخشان بلٹ ءَ یا ایران ءَ مخلوق کہ استیں بلوچ یکے دومی کمیونیکیشن نے، یعنی ربط و ریچ نے۔ بلے پدا ہم اے وھد کہ استیں کمیونیکیشن ءِ دور ایں، کہ استیں میڈیا ءِ دور ایں، پدا ہم اگاں مئے سنگت اے وڑیں چیزے اگاں بزور انت گامگیجے، منی خیال ءَ اے چیز دیما اتک کت کناں۔ و دومی گپ ایش انت کہ اے علاقہ آنی توکا مردمانی توکا ہمے علاقہ نشتگیں مردماں ایشانی توکا چوشیں ذوق و شوق ساری ءَ پیداک نہ بوتا۔ بلے انو اسحاق خاموش من ترا گوشاں کہ انو سبی ءَ بلوچی لبزانکی دیوانے جوڑ بوتا انو۔ واہ، زبردست، انو زبردست۔ سنگتے فون کتگا۔ زبردست۔ آہانی اولی کار ایش انت سنگتانی کہ ما منی گوں ایشانی حال احوال بوتگا، گوشن کہ اول سرا ما وتی ہسٹوریکل جاگہ ہم، ہسٹوریکل شخصیت کجا کجا کلاں، ایشاں درگیجاں، ایشاں پولاں، ایشاں سر کہ استیں قبرانی شک و نشاناں جناں۔ جوان، زبردست۔ دومی پدا مئے کار اے بی کہ ما وتی کلاسیکل پوئٹری ءَ را ہرچی کہ گار آں، گمسار آں، گار آں، دستا نہ کپتگا، آہانی کہ استیں پٹ و پول ءَ شروع کناں۔ جوان، جوان۔ اے آہانی کہ استیں انو سبی ءِ جرگہ ہال ءَ ایشاں کہ استیں ڈپٹی کمشنر ایشاں کمرہ ءَ گتا داتا اودا۔ او اے ہاں۔ چیزے سنگتاں سبی ءِ و بولان ءِ گو اے بھاگ ءِ وی سنگت چیزے کہ استیں ایشاں سبی ءَ وتی یک اچھے پروگرام شروع کنگا ہاں، بلکہ ایشاں بلوچی لبزانکی دیوان شروع کتا۔ تو بوت کن کہ گوستگیں دور ءَ اے چیز نہ بوتگاں، منا امید انت کہ نوں مردم ءَ چما چی رنگ زورگا ہاں، چارگا ہاں، ما ہم بلوچاں، مئے کرا ہم لٹریچر ہست، مئے کرا ہم زبان ہستیں، مئے ہم کہ استیں قدیمی ورثہ ہستیں۔ تو آہانی توکا شوق پیداک بوتا، منا شک انت کہ اے 5 و 10 سال توکا آ مردم ہم ہمے چیزاں، بلوچی چیزاں دیما کاراں و بلوچی دیما کیت۔ جوانی شریں گپے۔ تئی نگاہ لبزانک ءِ سرا استیں، تو ناول ءَ وانے، تو آزمانک ءَ وانے، شاعری ءَ وانے۔ گوستگیں ما اگاں 50، 60 سال یا 70 سال ءِ گپ ءَ جنیں، اے سفر ءِ تہا مئے لبزانک ءِ تہا، آزمانک ءِ تہا، شاعری ءِ تہا، ناول ءِ تہا آ کجام کجام نوکیاں کہ تو گندئے کہ اے یک جوانیں شریں پیش رپتے کہ مئے آ تکنیکی رنگ ءَ، فارم و ہیئت ءِ رنگ ءَ بہ بی، خیال ءِ رنگ ءَ بہ بی، چہر و شبینی رنگ ءَ بہ بی، ترکیبانی کہ استیں کارمرزی بہ بی، تو اے چیزاں چون چارئے؟ چونایا فکشن ءَ ما چاراں، فکشن کہ استیں بلوچی ءَ، تو فکشن ءِ گپ ءَ ئے یا افسانہ و ناول ءِ گپ ءَ ئے، اے کہ استیں تقریباً منی خیال ءَ چہ 90 ءَ چہ بعد اے کہ استیں شتک و تیزی اتکا۔ 90 ءَ چہ پیسر تو گوشتنے کہ چندے سینئریں مئے نبشتکار بوتگاں، افسانہ و آزمانک، ناول ہاں نبشتہ کتا، بلے 90 ءَ، 1990 ءَ چہ بعد بلوچی ءَ اے پڑ ءَ باز دیمروی کتا۔ ایشی توکا ڈاکٹر ناگمان وڑیں مردم کہ استیں پیداک بوتگاں، حنیف شریف وڑیں، او دگہ کہ استیں بازیں افسانہ نگار استاں، یونس حسین وڑیں مردم، اے آر داد وڑیں مردم، باز کہ استیں ایشاں افسانہ ءَ را خاص کر دیما برتا۔ ناول و خیر، ناول سید ءَ کہ استیں نبشتہ کتا، او سید ءَ چہ بعد غنی پرواز و پدا دگہ بازیں مردماں، ورناہاں بازیں نبشتہ کتا۔ او مستریں وھدا ناول نگار کہ استیں واجہ منیر بادینی صاحب ءَ گوشگ بی۔ نوں گپ ایشیں کہ بلوچی ءَ اے وھدا ما گوشت کناں کہ بلوچی ءَ وتی ہمساہگیں زبان ءَ اگاں ما بچاراں، چراہاں چہ فکشن ءِ حوالہ ءَ یا ناول و افسانہ ءِ حوالہ ءَ، پنجابی، سندھی، سرائیکی یا براہوئی یا دگہ زبان، چریشاں چہ دیماتر بی بلے پشتر نہ بی۔ چون مطلب تو کوانٹٹی حساب ءَ گوشے کہ ہمیچو کتاب چاپ بوتا یا رفتار، تو اے ادا رفتار گپ جا کہ 90 ءَ چہ رند ایچو مطلب نبشتہ کار پیدا بوتا۔ بلے تو ہما کہ ادبی کہ استیں جدتیں آہانی بابت ءَ تو۔ نہ، ادبی جدت ءِ بارہ ءَ حوالہ ہم گوشاں، او کوانٹٹی ءِ بارہ ءَ حوالہ ءَ، کوالٹی ءِ بارہ ءَ۔ تو ما اے وھد ءَ بچاراں بلوچی ءِ چیزے کہ است رائٹر استاں، بالکل آہانی ڈکشن، آہانی ترتیب، آہانی تکنیک نبشتہ کنگ ءِ آ جدا ایں، کہ درا یکیں تکنیک ءَ نبشتہ کنگ ءَ۔ ہر کس جدا، غنی پرواز جدائیں وتی اسٹائل ءِ، حنیف شریف ءِ، ناگمان ءِ، منیر بادینی ءِ، یا اے آر داد ءِ یا دگہ ہرچی کہ نبشتہ کار استاں۔ ہا نبشتہ کنگ ءَ ہر کسی وتی جندے طریقہ ءِ، ہر کسی وتی جندے موضوع ءِ، ہر کسی وتی جندے ڈکشن ءِ، طریقہ ءِ، یک تکنیک ءِ۔ تو ما پر امیداں کہ بلوچی ناول روچ پہ روچ دیما رو یا افسانہ یا ناول پشتا نہ رو، بلکہ وتی دیما اشتگیں زبانانی ناول، فکشنانی دیم چی یا برابری آت کت کن، اوشتات کت کن۔ جوان۔ واجہ بلوچ خان، تو گڈی ءَ وتی کتابانی بابت ءَ مئے چاروکاں، گوشداروکاں بگوش کہ کجام کجام کتاباں و کدی چاپ باں، دیما کاں مئے۔ جی ہو۔ منی اولی کتاب کہ استیں، موسیقی ءَ گوں ریلیٹڈ ایں، شخصیتانی، پرسنلٹیزانی سرا کہ گار و گمنام کہ استیں شخصیتاں، آنی سرا من پٹ و پول کتگاں، مضمون شکل ءَ چاپ بوتگاں۔ چاپ بوتگاں، چیزے نہ بوتا، بلے انو پیداکیں کتاب تقریباً چیزے وھدا چہ بعد موسیقی شخصیتاں گوں ریلیٹڈ مردماں۔ دومی منی افسانہانی ہم کتاب تیار ایں، آئی ءَ انگہ چاپ نہ کناں، رندتر کمے۔ سیمی منی شاعری ہم استیں۔ شاعری من کنگا، ہما شاعری چونکہ منی فیلڈ نہ ایں، بلے ہما نبشتہ کتا، نبشتہ کتگیں ہما دیما بیاراں۔ سیمی ما ہسٹری ءِ سرا، کیچ ءِ ہسٹری ءِ سرا نبشتہ کتا، کیچ ءِ ہسٹری، آئی ءِ سرا ہم منی کار تقریباً 80 پرسنٹ کہ استیں سرجم ایں۔ کیچ ءِ ہسٹری ءِ سرا۔ اور دگہ کاری منی استیں، آ ہم اردو آئیں، آ کیچ ءِ شخصیتانی سرا۔ کیچ ءِ شخصیت۔ اردو زبان ءَ، آئی توکا یعنی کیچ ءَ ہما مردم کہ آہانی تعلق گوں لٹریچر ءَ، گوں عالم بوتگاں، اسپورٹس ءَ گوں تعلق بوتا، علم ءَ بوتا، او دگہ بازیں فیلڈاں آ شخصیت ما پٹتگاں، پولتگاں، بازیں مردم بلکہ نام ءَ نزاناں، انچیں مردم بوتگاں کہ آہاں دگہ علاقہاں شتا، راولپنڈی وڑیں جاگہاں، لاہور وڑیں جاگہاں یا خلیج ءَ آہاں نام پیدا کتا، آ ادا مئے کرا مردم تنی وتا نزاناں، بلے ما آہانی سرا پٹ و پول کتا، نبشتہ کتا۔ و دگہ یک کاری منی استیں، آ کار کہ استیں منی اردو ءِ، بلوچی افسانہ ہاں، اردو ءَ من ترجمہ کتگاں، آ منی کرا استاں۔ من چون اے گوشتگ ات مردم یک ماشین چاپ کناں، بلے من پدا اکیڈمی ادبیات ءَ من آہاں آٹی من نہ دات۔ پدا ہم وتی دگہ کتابے چاپ کو۔ تو اے افسانہ منی کرا استاں۔ بلوچی شرتریں افسانہ من ترجمہ کتگ، بلکہ شرتریں نہ، من نظر ءَ، بلے ما سمجھتا کہ شرتریں۔ گچینی باز زبردست۔ گچینی منی کرا استاں۔ اے چیز ما کتگ۔ باز جوان، واجہ بلوچ خان، مئے دعا ایں کہ تئی قلم ءَ پاک ہاوند گیش ءَ چہ گیش طاقت بدنت۔ ما تئی منتوار ایں کہ تو مرچی مارا وھد دات، اے تیز رفتاریں زمانگ ءَ، اے تیز رفتاریں دور ءَ تو گوں ما ہم نیاد بوتے، گوں ما ہم مجلس بوتے، ما چہ تو بازیں چیزیں در برت، بازیں مئے وانوکاں سرپدی رسیت تئی کتابانی بابت ءَ، تئی کارانی بابت ءَ۔ منتوار ایں۔ باز باز منتوار۔ سلامت۔ وش بات۔ میکر بلوچی۔